أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. حمزة زبر أ. حمزة زبر أ. حمزة زبر أ. كاف زبر ك. كاف زبر ك. أ. أ. ك. ك. أك. أك. لام زبر لا. لام زبر لا. أكل. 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 حمزة زبر أ. حمزة زبر أ. كاف زبر ك. كاف زبر ك. أ. أ. ك. ك. أك. أك. اب اس میں بچوں لام کے ساتھ الف ہے. لام زبر الف لام. لام زبر ألف لام. أكل. آپ کا أكل. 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 یہ باپ کا جی. حمزہ زبر أ. حمزة زبر أ. کاف زبر ك. كاف زبر ك. أ. أ. ك. ك. أك. أك. لام پیش والو. لام بالفعل. مونڈ گول کرتے ہیں لو. لو. أكلو. أكلوا. اب آپ کیا أكل. أكل. آپ کا ہے أكل. أكل. آپ کا ہے أكلو. أكلوا. اب آپ نے سننا ہے پڑھنا نہیں. میں تینوں پڑھوں گا. أكل. أكل. أكلوا. بس ایسے. أكل. أكل. پڑھو نا. أكل. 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 أكلوا. أكلوا. یہ تین ہو گئے بچوں. واحد واحد. تثنیہ تثنية. جمع. جمع. چلو جی. اکلا نے کھانا یعنی ہی ایٹ. اس نے کھایا. ایٹ یا ایٹ کیا ہوتا ہے انگلش میں. چلو جی آگے. حمزہ زبر أ. حمزة. حمزة زبر أ. کاف زبر ك. كاف زبر ك. أ. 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 ك. ك. أك. أك. لام زبر تالت. لا زبر تال. اب تا لگ گیا ساتھ. أكلت. أكلت. اب یاد رکھنا آپ کا ہے أكلت. أكلت. آپ کا جی. حمزہ زبر أ. حمزة زبر أ. کاف زبر ك. كاف زبر ك. أ. أ. ك. ك. أك. أك. لام زبر لا. لام زبر لا. أكل. أكل. تا زبر ألف تا. تا زبر ألف تا. یعنی آپ کے لفظ میں تا اور الف لگا ہے. أكلتا. أكلتا. یہ آپ کا أكلت. أكلت. آپ کا ہے أكلتا. أكلتا. اب آپ کا جی. حمزہ زبر أ. حمزة زبر أ. کاف زبر لام کل. كاف زبر لام كل. أ. أ. کل. كل. أكل. أكل. نون زبر نا. نون زبر نا. أكلنا. أكلنا. اب اپنا ریپیٹ کرو. أكلت. أكلت. أكلتا. أكلتا. آپ کا أكلنا. أكلنا. چلو جی. اب آگے جی. حمزہ زبر أ. حمزة زبر أ. کاف زبر لام کل. كاف زبر لام كل. أ. أ. کل. كل. أكل. أكل. تا زبر تا. تا زبر تا. أكلت. أكلت. زمان اندر رکھو. أكلت. أكلت. جی آگے آپ کی. حمزہ زبر أ. حمزة زبر أ. کاف زبر لام کل. كاف زبر لام كل. أ. أ. کل. كل. أكل. أكل. تا پیش تو. تبشت. أكلت. أكلت. ميم زبر ألف ما. ميم زبر ألف با. أكلتما. أكلتما. آپ کا ہے أكلت. أكلت. نہیں سوری. أكلت. أكلت.
أكلتما أكلتما حمزة زبر أ حمزة زبر أ كاف زبر لام كل كاف زبر لام كل أكل كل أكل أكل تا پیش میم تم تاپیش میم تم أكلتم أكلتم اب پڑھنا جی أكلت أكلتا آپ کا جی أكلتما أكلتما أكلتم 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 اب میں تینوں پڑھتا ہوں آپ سنیں أكلت أكلتما أكلتم پھر پڑھتا ہوں أكلت أكلتما أكلتم اب پڑھو أكلت أكلتا أكلتما أكلتما أكلتم أكلتم آگے جی آپ حمزہ زبر أ حمزة زبر أ کاف زبر لام کل كاف زبر لام كل کل كل أكل أكل تا زیر تی تازيتي أكلتی أكل بچوں جزم کس طرح کی نظر آتی ہے جیسے چھوٹی سی گول دال تو کبھی ایسے گول بھی ہوتی ہے جزم ٹھیک ہے أكلتی أكلتي اب اس میں گول تر ہے آگے جی آپ کا حمزہ زبر أ حمزة زبر أ کاف زبر لام کل كاف زبر لام كل کل أكل أكل تا پیش تو تابعت أكلت أكلت میم زبر ألف ما زبر ألف چیخنا مرو أكلتما أكلتما یہ آپ کیا أكلتی أكلتي أكلتما أكلتما آگے جی آپ حمزہ زبر أ حمزة زبر أ کاف زبر لام کل كاف زبر أكل کل كل أكل أكل تا پیش نون تن نون کو بولو نون اور میم پر شد ہو نون اور میم پر شاد ہو تو غنہ کرنا ہے تو غنہ کرنا ہے أكلتن نون زبرنا نون زبرنا أكلتن أكلتم تن نون ہے تن چلو آپ کی أكلتی أكلتي أكلتما أكلتما أكلتن أكلتن چلو جی آگے حمزہ زبر أ حمزة زبر أ کاف زبر لام کل كاف زبر لام كل کل كل أكل أكل تا پیش تو تابعت أكلت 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 حمزة زبر أ حمزة زبر أ کاف زبر لام کل كاف زبر لام كل کل أكل أكل نون زبر ألف نا نون زبر ألف أكلنا أكلنا آپ کا بھی وہی ہے أكلنا أكلنا اب پڑھو أكلت أكلت أكلنا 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 یہ بچوں اب نا جوڑ ہو گیا اب ہجا میرے ساتھ پڑھو اکٹھا أكل أكل أكلا أكل أكلوا أكلوا أكلت أكلت أكلتا أكلنا أكلت أكلتما أكلتم أكلت أكلتما أكلتن أكلت
أكلنا أكلنا